اچھا، دا انتو غلام رسول صاحب، دافتے پارک؟ سر، دا بروی کہ پارہ تہ۔ بالکل۔ چھاڑی بروی پارہ تہ۔ جی۔ اچھا، دا ننا چلم ءِ۔ ہاؤ۔ دادے جوغن پارک۔ بالکل۔ پاٹ ئنا۔ ہاؤ۔ اور اسہ جاگہ سے داڑے لوہا نا بھی خناٹی۔ ٹھیک ہے۔ دا چمنیک مست ئنا اسرہ۔ اچھا، دا چمنیک اوکا پد دنیا ترقی کرے، لالٹین پائنہ تہ۔ اول چمنی، پدا لالٹین، دا جدید دور۔ واہ، واہ، واہ۔ دا انت سے دا؟ دا کٹور اسے، داٹی سامان شاغرہ۔ دا اکثر کہ نیاڑی کشید اس کرنا دا۔ کشید شاغرہ۔ جی۔ دادے چھج پارہ۔ چھج، ہو۔ دا سمجھا غلہ غاتے شپیرہ، دا شپیرہ۔ جی، کچرہ تے کشیرہ، لفت کر کیرہ۔ ٹھیک ہے۔ اور دا لوہا نا کہ جوغن ءِ، پاٹ ئنا ءِ۔ How, how, اور دا ننا چین ءِ، دا مست، دا دوسرے دا چلم، اچھا، دا چلم چین اس کا بھی ارے۔ جی۔ دا چناک چدا کیرہ دا۔ جی، چدا جی۔ اور دا بھی اچھا، دا استری سے مست ئنا؟ جی، دا مست ئنا استری۔ کوئلہ والا، کوئلہ۔ How, how, ٹھیک ہے، ٹھیک۔ دا انت سے دا؟ دا ڈاکو سے، the T کرے، کھانا وانا شاغرہ جی، محفوظ کرے۔ اچھا، دا چمچہ غاک مختلف دا۔ اچھا، دا چمچہ غاک، ٹھیک، ٹھیک۔ دا گدانا ٹھکانہ تولینہ، ہموڑے خیر اس مریک۔ ہاں؟ نسخہ۔ او نسخہ لکھ کرین۔ داڑے تولینہ؟ اچھا، او، برک داڑے۔ انت سے؟ اچھا، دا گوفت سے۔ دا غالی جوڑ رے؟ جی، غالی جوڑ رے، آٹا بشین جوڑ رے۔ ڈک، ڈک، ڈک۔ ڈک کرے دا دہن کیرہ۔ ہاں، دا ٹچ کیرہ، ڈک جوڑ تنو سوا۔ دا انت سے دا؟ واہ، واہ، دا انت سے؟ ہندا دے مستقل پارہ۔ جوڑ رہا۔ سر، دادے پارک دا انت سے؟ جھلک، جھلک۔ اچھا، جھلک۔ دادے ہیٹ ئنا رسم، رسم آن اودے دہن مست ئنا بلی کرے ویڑارہ تہ، پھیری تسرہ تہ، دہن بھاز کریرہ تہ، گڑا رنگ تسرہ تہ، پدا اوڑا دا کونٹی جوڑ کریر۔ اچھا، دا بشینک ہندا دا جوڑ مریک؟ جیو۔ بشینک بھی ہندا جوڑ مریک۔ ہمو دا گفتہ غا ڈکا جوڑ مریک۔ گدان رسم آ جوڑ مریک۔ جیو، ہیٹ ئنا رسم آ۔ او، صحیح، ہندا جھلک ئنا، یعنی کہ ابتدا دا۔ جیو، جیو۔ ٹھیک ہے۔ دا بھلو فن اس۔ ظفر برک داکا۔ داکا بھیا۔ اچھا، غلام رسول صاحب، داڑے ماشاءاللہ تولوکن، دا ننا گدان ءِ۔ بابا پیرئی آ کہ ارے، دا ننا ثقافت ءِ۔ جی، جی۔ اور مالو کہ ارے، محل ماڑی تو ہندا اسکہ ننا نا؟ بالکل، ننا محل ہندا اچھا، اسکہ۔ اینو بھی ہرا ننا خانہ بدوش زندگی ءِ، دا کہ ارے یخ مسک، مخلوق ہم کائک سندھ کچھی آ کارہ۔ جی۔ کس تیٹ ہندا گدان ءِ خلیرہ۔ بالکل۔ تو ہچ او تینا صحت نا خیال ءِ کپس، ہراڑے اوفتا مال کہ بئے ئس ارے، بوچ ئس ارے، دیر ئس ارے، مال کہ تینا دا سمجھا اوفتا کہ ارے، چلتا پھرتا کہ ارے بنگلہ ءِ تا۔ صحیح۔ بس ہرا دا کہ اکھاڑے پھر تا پدا ہراڑے بٹیر مال نا خاطر دیر ئس ارے سہولت ءِ، بس گدان ءِ تینا خلیرہ، بس اوفتا محل اوفتا تیار۔ محل تیار ءِ۔ یعنی نہ ٹائم خلیک نہ پین نہ پریشانی۔ جی، ننا پورا قوم ئنا دا نشان کرے، ایران آ ہلیس پاکستان لیول آ کرے، بلوچ آتے محل کرے، ہندا گدان ءِ ننا۔ صحیح، صحیح۔ تو رسم آ دا جوڑے، خبر انت رسم دا گفتہ دادے، گفتہ دا گفتہ یار، اچھا، ہیٹ ئنا انت آن پوجا غان جوڑے، ہاں؟ جی، جی، بالکل۔ ہندا رسم پارہ، ٹھیک ہے۔ جھلک ٹی دا طریقہ ٹی ایلو کیر، دس کیرہ تہ، پدا رنگ آ ایرہ تہ، پدا ولدا کرے سب ڈکھ پارہ دا ایلو the system ءِ۔ تو دا مست ئنا بھلو فن اسے، دا انداز خل دانا کر خوبصورتی ہرک، دا تینا ہرا انجینئر آک ہرا تعلیم اس تا۔ نسل در نسل دا خاصیت بننگ۔ گشادہ والا نیاڑی پارہ تا، اوفتے شیرزال نیاڑی پارہ، دا طریقہ دا خر امر تصویر دا۔ واہ، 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 واہ۔ اچھا، ظفر عجیب جان، رنگ و گل و پھل۔ گدان ٹی تولکن چڑہ گدان نا تعریف ءِ کرین کرین، اینو تو تولوکس۔ گدان نا یار شاعر اس ننے ہندن ملف۔ ننا بزگل شوان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف۔ ننا بزگل شوان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف۔ ہنین شادان لمئی بولی ءِ، تسنے ننے مہر اٹ لولی ءِ۔ ہنین شادان لمئی بولی ءِ، تسنے ننے مہر اٹ لولی ءِ۔ زیبا غا زبان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف، ننا بزگل شوان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف۔ واہ، واہ۔ ننا قسمت دا تقدیر ءِ، ہر مش تا وہوکا دیر ءِ۔ ننا قسمت ہر تقدیر ءِ، ہر مش تا وہوکا دیر ءِ۔ دا کوہ دمن تا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف۔ ننا بزگل شوان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف۔ شعر اٹ عظمت نازف گدانے، زیبا غا تینا جہلاوانے۔ واہ۔ شعر اٹ عظمت نازف گدانے، زیبا غا تینا جہلاوانے۔ دا دشت و دامان تا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف۔ ننا بزگل شوان نا مٹ اف، جہان اٹ گدان نا مٹ اف۔ پیر غلام رسول۔ دا گانا خاص کر پیر غلام رسول کی پیش مس اور عطا اللہ کرد کے۔